آہدن سݨدے سے قیامت کݙݨ آسی، اڄاں کݙݨ آسی، آ ڳئی ہے قیامت۔ ایہے قیامت دیاں نشانیاں ہن۔ اکھیں نوٹ کے کھاندا ٻیٹھے آئے۔ نیندر آئی ٻیٹھی ہے۔ نیندر آئی ٻیٹھے، نیندر اچ کھاندا ٻیٹھے، ایݙے ݙیکھی۔ نیندر اچ کھاندا ٻیٹھے۔ اڄ ٻال میݙے نیندر کریندے ٻیٹھن، روٹی وی، اے ناشتہ ہی کریندے ٻیٹھن۔ چاہ دے وچ گھتیے نے چا پاپے، تے ہݨ چمچی نال ٻیٹھے چھکیندن۔ امان اللہ، اے میݙا وݙا بیٹا ہے امان اللہ، اے ہے رحمان، رحمان اللہ، ماہنور فاطمہ۔ اڄ سردی ٻہوں زیادہ ہے، اڄ کٹھے تھئے ٻیٹھن ٻال، ݙو ݙو جرسیاں پا گھدے نے۔ تے ٻیٹھے کریندے ناشتہ۔ شکر ہے سکول کائنی ونڄݨا۔ شکر ہے سکول نہیں ونڄݨا، گندا باندر آ۔ اے ہے بولو۔ اے بولو، اے باندر، تے اے بندریا۔ ہک بھائی دا کمنٹ آیا پیا ہئی کہ فیضو کہاں ہے؟ تے ٻئے بھائی دا کمنٹ آیا پیا ہئی، او آکھے توں جیڑھا نا فیضو کوں اپݨے ٻال جیڑھا نا واپس کر ݙے۔ جو اپݨی بیوی کوں رستے تے چھوڑ ݙیوݨا، اپݨی اولاد کوں چھوڑ ݙیوݨا، اپݨی اولاد دے منہ اچوں نوالا چھک کے ٻنہیں کوں کھواوݨا۔ ہݨ میں تہاکوں بیان کرینی آں کہ میݙا خاوند جیڑھا ہئی نا، او میݙی سوتن دی اولاد کائنی ہئی۔ اوندے اچوں جیڑھا ہے ہک بیٹا جیڑھا ہئی، او اپݨا بھانجا چاتی پئی ہئی۔ او بھانجا چاتی پئی، اپݨے بھانجے کوں پالے سی، وݙا کیتے سی، اوکوں پرنائے سی، ہݨ اوندے ٻال وی ہن چھوٹے چھوٹے۔ لیکن کیا ہے، او اپݨے ٻالیں دے منہ اچوں نوالا کڈھ کے، اپݨے ٻالیں دے منہ اچوں کڈھ کے انہیں کوں ونڄ کھویندا ہئی۔ اپݨے ٻالیں کوں نہیں کھویندا۔ اپݨے ٻال ٻنہیں دے منہ کوں ݙیہدے ہن، یا ماموں ݙیسی تے کھاسوں۔ اوں ویلے میں وی تھوڑا بڑا ایویں کم کرینی ہامی، ول میں کم کرݨ چھوڑ ݙتا ہامی، کیونکہ وچ کئی مسئلے مسائل اینجھے آ ڳئے ہن، جیڑھے میں ولا کم کرݨ چھوڑ ݙتا ہئی۔ بندہ ہر وقت غلط ڳالھ نہیں کر سڳدا۔ تے اللہ پاک نے ہک ایسا نظام پیدا کیتے، اولاد واسطے ترسدے ودن۔ کئی بے شناس او لوک ہن جیڑھے اپݨے اولادیں کوں، اپݨی بیویاں کوں رستے تے چھوڑ ݙیندن، آہدن جیویں جیسن آپے کھا گھنسن۔ توݨے میں اوندے گھر وی ہامی، تے میݙا ایہو بھائی جیندے گھر وچ میں راہندی پئی ہاں، ایہو بھائی ٻہوں ہیلپ کریندا ہئی میݙی۔ میݙے کپڑے ہوندے ہن، میݙے ٻالیں دے ہوندے ہن۔ جیڑھے ویلے اوندے کولوں ہوندی ہئی تاں او میݙے کولوں کݙہیں نہ پیارے کیتے ہن۔ لیکن ایں کݙہیں ہک سوٹ کیا، ہک ٻالیں کوں سوٹ گھن کے کݙہیں نہ سی ݙتا زندگی وچ۔ جو وی کپڑے گھندا ہئی، میݙا بھرا میݙے ٻالیں دے گھندا ہئی یا میݙے وی گھندا ہئی۔ میں وی کہیں کولوں کم کائنی، میں وی اپݨے ٻالیں کوں آپ پال کے کھوا سڳدی ہاں۔ میں آپ محنت کریساں، مزدوری کریساں، یوٹیوب چینل وی ہے۔ اگر تہاݙے اچھے دوستیں دی سپورٹ تاں میں یوٹیوب چینل اچ ہی کامیاب تھی ویساں انشاءاللہ۔ اللہ پاک کہیں کوں وی کہیں دا محتاج نہ کرے اپݨے در کولوں سوا۔ میں تاں ہر وقت نماز اچ ایہا ہی دعا منگدی ہاں کہ اللہ پاک میکوں اپݨے در کولوں سوا کہیں دا محتاج نہ کریں۔ حالی ٹھیک ہے، ساݙا وقت برا ہے، چلدا پئے، اساں پرائے دریں تے ودے ہیں، لیکن اللہ پاک، اساکوں اے وی یقین ہے اللہ پاک تے، جئیں اللہ پاک تے یقین کیتے اوندے ٻیڑے ہی پار تھی ڳئے۔ جیڑھا بے یقینا تھئے تاں اوندا ٻیڑا چٹ تھی ڳئے۔ تے ساکوں یقین ہے اپݨے اللہ پاک تے، اللہ ساکوں کامیاب ضرور کریسی تے ساری زندگی اساں وی کہیں دا محتاج نہ رہسوں۔ بس اڄ اساں پکائے گجریلا۔ ماہنور فاطمہ برتن چا آئی ہے۔ کاڑی کنا پا ݙے۔ ٻال ٻہہ کیݙے ڳئن؟ انہاں پکا پاوے گجریلا۔ آکھ ویورز، اساکوں سبسکرائب کرو، لائک he کرو۔ آکھ چینل سبسکرائب کرو۔ چینل سبسکرائب کرو۔ ساݙا چینل سبسکرائب کرو۔ ذری ویوریں کوں ذری آکھ، کھاندے وے ویورز، ہیں؟ آپ کھاندی ٻیٹھی ہیں۔ تے ماشاءاللہ اذاناں وی آئیاں پن دیگر دیاں۔ میں ول وضو کراں، نماز پڑھ گھناں، توں کھا گھن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، موسم چیک کرو۔ ٻہوں سارے سوال تے ٻہوں سارے جواب اڄ ݙیوݨے ہن۔ تے میں ہݨے ہݨے اصلوں ولی آں، ول آئی آں تے سامان تیار تھیا پیا ہئی گجریلے واسطے۔ تے میں گجریلا ہݨے پکائے، ٻالیں کوں، کجھ ٻال کھاندے ٻیٹھن تے کجھ جیڑھے کھا کے لڳے ڳئن ٻاہروں کھیݙݨ واسطے۔ دیگر دی اذان آ ڳئی ہے، نماز وی میں ادا کر کے ویڈیو سٹارٹ کریندی پئی ہاں، کیونکہ اڳے سویر نال ویڈیو بݨینی آں، ہݨ شام دا۔ تے ہک بھائی دا کمنٹ آیا پیا ہئی کہ فیضو کہاں ہے؟ فیضو اپنے گھر میں ہے، اور کہاں ہے؟ بس اڳوں میں تہاکوں کیا سمجھاواں، ویڈیو ݙیہدے ودے وے ولا کمنٹ، فیضو دا ذکر ہی نہ کیتا کرو۔ باقی اللہ پاک فیضو کوں خوش رکھے، آباد رکھے، جتھاں راہوے۔ اساں وی کھاندے پئے، اللہ ساکوں رزق ݙیندا پئے، عطا کریندا پئے تے اساں وی کھاندے پئے رزق۔ تے ٻئے بھائی دا کمنٹ آیا پیا ہئی، اوں آکھیے توں جیڑھا نا فیضو کوں اپݨے ٻال جیڑھا نا واپس کر ݙے۔ اے تاں تھی نی سڳدا، زندگی عورت دی ہوندی ہے ٻالیں نال۔ میں اگر ٻال اپݨے چھوڑ ہی ݙیواں اوندے کولوں، تے میں اڳوں میری کیا زندگی بچدی ہے؟ اوندے اچ میری کوئی زندگی نی بچدی، کیونکہ میری زندگی ہے ٻالیں نال۔ میں کݙہیں نی چاہندی کہ میرے ٻالیں دی زندگی خراب تھیوے، فیضو کر ݙیوے، جیویں میرے انہیں ݙو ٻالیں دی زندگی خراب کیتی سی۔ بس باقی میکوں یاد ہی نہ ݙیوائی کرو۔ اللہ اوکوں جتھاں راہوے، او خوش راہوے، آباد راہوے۔ میں اپݨے ٻچیں نال اپݨی پرسکون زندگی گزریندی ودی آں، اپݨا نصیب اللہ میکوں ݙیندا پئے۔ میرے بھائی کوں اے پتہ کائنی کہ او اپݨا صرف جی چھڑوا ڳئے، ترے چار ٻال میری ڳچی پا کے او اپݨا جی چھڑوا ڳئے۔ صرف اوکوں غربت کائنی، صرف ساکوں چھوڑݨا آسی، او بہانے ڳولیندا ودا ہئی کہیں نہ کہیں طریقے تے۔ میں ایکوں چھوڑ ݙیواں، اے اپݨے ٻال آپ پالے۔ کیونکہ ہݨ اوندے کولوں مزدوری نہیں تھیندی۔ اگر مزدوری نہیں تھیندی تاں کہیں دی زندگی کیوں خراب کیتی آسی، شادی کیوں کیتی آسی؟ میرے تاں اونویں ڳالھے تھئے ودے ہن، لیکن او تاں سیاݨا ہئی، چلو۔ او میری زندگی خراب کر چھوڑی سی، پنجیں دی زندگی خراب کیتی ودے۔ تے ہک بھائی دا کمنٹ آیا پیا، لکھدا پیا کہ فیضو کہاں ہے؟ فیضو نے ہمیں چھوڑ دیا ہے بس۔ اتھاں میرے ٻال کجھ تعلیم حاصل کر ویسن، اتھاں میرے ٻال جہل دے جہل تھی ویسن، لیکن میں اپݨے ٻالیں کوں چھوڑ ݙیواں، میں بد دعا اپݨے ٻالیں دی نی چا سڳدی، کیونکہ نکے نکے ٻالیں دی آہ ہی کھا ویندی ہے۔ بس میری اپݨی زندگی ٻالیں نال ہے، انہیں نال ہی گزریساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano Live Vlog۔ امید کرتی ہوں، ول آہدی پئی آں، امید کرتی ہوں۔ امید کرینی آں میرے سارے بھیݨیں بھرا ٹھیک ہوسن۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں تہاݙی دعا نال۔ تے اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ او بیٹری وی ڳئی، بیٹری لڳی ہے۔ تے اڄ دا کرنے آں مزیدار ولاگ سٹارٹ۔ اڄ کافی سارے کمنٹ ہن جنہاں دا میں جواب ݙیویں۔ تے انہیں پیارے پیارے بھراویں ٻہوں سوہݨے سوہݨے کمنٹ کیتے ہن تے انہیں کھٹے مٹھے سوہݨے سوہݨے سوالیں دا جواب ݙیوݨے۔ تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ 2 منٹ ہوتے ہیں۔ 2 منٹ، 1 منٹ۔ 2 منٹ تے 1 منٹ۔ او آہدی تیݙا 2 منٹ تے 1 منٹ تے 10 منٹ تھی ویندن تیݙی ویڈیو بݨیندے بݨیندے۔ اساں لکیا ٻیٹھا جاں اندروں۔ کیا کراں ول، ہکی جا تے ٻہہ کے بندہ بور تھی ویندے ویڈیو بݨیندے بݨیندے۔ ماہ نور فاطمہ سائیں گڈیاں کھیݙدی ٻیٹھی ہے۔ ݙیہدے پئے وے تے اے کھٹڑا میرا ترٹا ڳئے۔ میں ٻہوݨ لڳی آں، کڑک تھئے ترٹا ڳئے۔ ہئی سفیدے دا، ہئی میݙا اپݨا کھٹڑا، اے ترٹا ڳئے۔ بس میں ہݨ ذری کرسی تے ول ٻہواں۔ بس ہݨ فائنلی میں جیڑھا نا سارا گھر دا کم کر گھدے۔ ہݨ باقی رہ ڳیا ٻالیں کوں چھوٹا موٹا ناشتہ کروائے نی۔ ایہو پکا کے سارے کھادے، رل مل کے سارے کھادے گجریلا۔ تے ہݨ جیڑھا نا روٹی ولا مغرب توں بعد میں بھاڄی پکا گھنساں، کیونکہ بھاڄی میݙے ہتھ دی سارے پسند کریندن، اتھاں گھر دے ٻال ہی پسند کریندن۔ تے سارے ٻال میݙی بھابھی کوں آہدن، تیݙے تاں ٹیسٹ ہی کائنی ہتھاں دے وچ۔ جو پھپھو پکاوے بھاڄی، ٻال آہدن، میݙے ٻال آہدن، امی توں پکائی کر بھاڄی، پھکی ہوندی ہے بھاڄی، کھاوݨ دی کائنی ہوندی، نی چنڳی پکیندی مامی بھاڄی، توں پکائی کر۔ تے مامی دے ٻال وی آہدن کہ پھپھو توں بھاڄی پکائی کر، امی دے ہتھیں دی بھاڄی چنڳی کائنی ہوندی۔ تے بھاڄی میں آپ پکیساں، روٹی او آپ پکیسی ولا۔ میں آکھیا چلو میں تھوڑی ہک ویڈیو بھیج گھناں، بݨا گھناں، کیونکہ ٹائم تھیا آندے، اݙو ولا ویڈیو ایڈٹ ہی کرݨی پوندی ہے۔ تے ماشاءاللہ جیڑھا موسم بݨیا کھڑے، زبردست بݨیا کھڑے۔ دھپ نکلی ہے، حالانکہ سویرے نکلی کھڑی ہئی دھپ، لیکن جیویں ٹائم تھئے 3 دا تے موسم ٹھنڈا ٹھنڈا بݨ ڳئے، بالکل ٹھنڈا ٹھنڈا، کول کول۔ اے کاش میں بن جاؤں مدینے کا مسافر۔ اللہ کرے، اللہ پاک میݙی دعا سݨ گھنے۔ میں آہدی ہاں، میں اپݨے ٻالیں کوں گھن کے نا کہیں سعودیہ بھڄ ونڄاں، اتھائیں راہواں، اتھائیں چلو کم ہی کریساں، چلو حج ہی پڑھدی رہساں۔ ہاں، شہباز کال کیتی پئے میݙو، کٹ ڳئے۔ چلو، انہیں کال سݨ گھناں، پچھے وت ویڈیو دے نال جڑیا رہوا ساݙی۔ شہباز بیٹے دی کال آئی تے میں دعا سلام کریندا پیا ہئی۔ تے طبیعت تھوڑی خراب ہیسی، بخار ہیسی، اتھاں ڳئے کئی ݙیہاڑاں ٹھیک رہ ڳئے۔ ول ہݨ جیڑھا نا آہدا پیا ترے چار ݙیہاڑاں تھی ڳئن، مزید ولا بخار تھیندا کھڑے۔ کیا کراں میں ویورز، پریشان ہاں۔ ایکوں بخار سرے چھڑیندا نہیں پیا۔ ولا آہدے بخار ہے، کھنگ کائنی، کھانسی جیویں اڳے ہاسی اونویں کائنی سی۔ کھانسی توں آرام ہے، لیکن بخار نہیں پیا چھڑیندا۔ بڑے علاج کروائی کھڑا سے۔ بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھائیں کرنی آں۔ امید کرنی آں سارے میرے بھیݨ بھراویں کوں میری ویڈیو پسند آئی ہوسی۔ تے ملدے ہیں ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔